پپا پپا دوست فرينڊشپ ڊي لاء سوچين پيا گهمڻ لاء. ها سوچين نه ڇاهي پوء. پپا معنيٰ مان به سوچان پيو نه گڏ. ها هو ته دوست گون کائيندا تون به کائيندين نه. توکي به ته تلپ لڳندي نه دوست کائين ٿا ته مان ڇو نه کاوان. پپا يار. اري ڀائي مونکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي فرينڊشپ ڊي توهان جي ڪهڙي ڪم جو؟ فرينڊشپ ڊي سدائين ماڻهو اهي ملهائين جيڪي سڄو ڏينهن ڪم ۾ لڳا پيا آهن، پئسو ٺاهڻ ۾ ڌنڌا ڌاڙيون ٺاهڻ ۾ لڳا پيا آهن. اهي چوندا سال ۾ دوستن سان هڪ دفعو ملون. توهان هفتي جا 8 ڏينهن هڪ ٻئي ڪڍ مئا پيا آهيو. بس ڪوئي نه ڪوئي بهانو کپيو گڏ پنڻ جو. اڄ هن جو برٿ ڊي آ، اڄ هن جو برٿ ڊي آ. جم تي گڏ وڃون، پڙهائي گڏ ڪيون. ڪندا ڪجهه نه، ڪلهن ۾ ڪلها وجهي خالي کج کج ڪندا. فرينڊشپ ڊي ملهايون. ٿڪون هجن ٿڪون. پپا نه يار مان هن دفعي ويندم. توهان هر دفعي منع ڪندا آهيو. مان ويندم ڪجهه به ڪري مان هن دفعي ويندم. ڪاڏي ويندؤ؟ سوچيو ناهي اڃا. سڀاڻي ٻارهين بجي نڪرنداس، ڏسنداس پوء ڪاڏي ٿا وڃون. هي وٺ، وٺ. تنهنجو ائين ئي مطلب هوندو نه ڪي ٻارهين بجي کان پئسا اڏائڻ چالو ڪنداس، پوء جاتي اڏايا جنهن مهل اڏايا. ڇا ٿيو هيڏانهن؟ چئي ٿو دوستن سان گهمڻ ويندم. پڇانس ٿو ڪاڏي؟ چئي ٿو جاتي به ويم ٻارهين بجي کان پوء. پوء چوريون ڪرڻ وڃي، خون ڪرڻ وڃي ڪجهه خبر ناهي. پوء جاتي دوستن آڱرين تي نچايس. پپا يار ڪجهه به ٿا چئو، ممي چون نه يار پليز. مان ڇا چوان؟ من اسان زندگي ڪاٽي آ. دوستيء ۾ ماڻهو ڪاڏانهن کان ڪاڏي هلي ويندو آ خبر نه پوندي آ سمجهي. هن سنجو پڪچر ۾ ڪيئن ڏيکاريائون. هو شورو پاڻ گلوڪوز پيو کائي ۽ سنجي دت کي عادتن ۾ گهيلي ڇڏيائونس. مالڪ بچائي بابا اهڙن ماڻهن کان. ٻين سڀني جي ماء پيء رلڻ پلڻ جي موڪل ڏئي ڇڏي آ. پا سڀني کي پرميشن ملي وئي آ منهنجي لاء ٿا ويٽ ڪن سڀ ڄڻا. اهڙا ڪهڙا ماء پيء آهن جي بنا جڳهه ٻڌي موڪل ڏئي ڇڏي. ڏسان فون ته لڳائي ڏي منٽ. پپا يار ڇڏو نه يار مونکي سڀاڻي ڪوري وڃڻ ڏيو نه پليز يار. سڀاڻي جيئن ئي ڊسائيڊ ٿيو مان توهان کي فون ڪري ٻڌائي ڇڏيندم ڪاڏي ٿا وڃو. مون کان نه پڇ مميء کان پڇس. ممي وڃان؟ مان ڇا چوان؟ منهنجي ڪوئي ٻڌندو آهي هن گهر ۾؟ پپا انڌيري جيئن کپئي چئيس نه مان ڇا چوانس. هيڏانهن اڄ تائين مڙيو آهي اهو؟ توهان کي لڳي ٿو مڙندو اهو؟ ڏيوس پئسا نڪري. هلو. اري ڀائي ڇا ٿيو؟ ها بس بس ڊن ٿي ويو سڀاڻي هلون ٿا. اري ٻڌ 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 يار مونکي ٿورو ڪم اچي ويو آهي ته پروگرام اسان ڪينسل ڪري ڇڏيو آهي. Hey everyone, I hope توهان کي ويڊيو پسند آئي. اگر پسند آئي ته پليز لائڪ ڪامينٽ اينڊ share ضرور ڪجو توهان جي فرينڊ سان because it's a friendship day video and جنهن جي سبسڪرائب نه ڪيو آهي پليز سبسڪرائب ڪيو click on the subscribe button and press the bell icon ته جنهن مهل به مان ويڊيو وجهندم توهان کي آٽوميٽڪ نوٽيفڪيشن اچي ويندو. نيو ويڊيو جلدي ايندي till then bye bye take care Jai Jhulelal also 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 if you are looking for any sort of luminaires let it be residential commercial retail hospitality green surf has got the best options don't forget to check out in the description below. نئي ڀارت ڪي نئي روشني گرين سرفر ايل اي ڊي.